سلام دوستان، وقتتون بخیر. با ویدیو جدیدی در خدمتتون هستم. مکالمه در رستوران به ترکی استانبولی. خب دوستان، قبل هر چیزی لایک و سابسکرایب یادتون نره که به حمایت شما نیاز داریم. بریم که مکالمه در رستوران رو یاد بگیریم. خب بریم سراغ مکالمه در رستوران. تنار رستوران، یعنی رستوران حالا تنار. خب بریم که مکالمه رو داشته باشیم. گارسون میاد. حالا گارسون میگه hoş geldiniz. hoş geldiniz efendim. خوش اومدید آقای محترم یا خانم محترم. افندیم برای احترام به شخص استفاده میشه. حالا خانم باشه، چه آقا باشه، چه خانم باشه، فرقی نداره. گفته نه alırsınız. نه alırsınız میگه چی میخواید حالا بیارم براتون. خب در ادامه اوز میگه منویا bir bakalım. میگه به منو یه نگاهی بندازم. باکماک نگاه کردن. خب در ادامه میگه ben bir karışık پیزا alayım. میگه من یک حالا پیتزای مخلوط بخرم، حالا بگیرم. در ادامه میگه orta boy. میگه حالا متوسط باشه. اورتا یعنی متوسط، بوی یعنی اندازه. بوی برای اندازه مورد استفاده قرار میگیره. قد، اندازه. میگه اورتا بوی یعنی متوسط باشه. و mantarsız. mantar به معنی گارت. mantarsız بدون گارت حالا میگه olsun یعنی باشه. لطفاً. خب در ادامهش هولیا میگه که ben mantarlı bir pizza istiyorum ama henüz karar vermedim. میگه ben یعنی شخص من mantarlı bir pizza istiyorum. mantar یعنی قارچ. mantarlı یعنی با قارچ. پسوند مثبت ساز گرفته. bir یعنی عدد یک، پیزا یعنی پیتزا، ایستیوروم میخوام، از فعل ایستمک میاد دیگه. پس میگه من یه پیتزای با قارچ میخوام. اما هنوز همون هنوز karar vermedim. karar vermek یعنی تصمیم گرفتن. karar vermedim تصمیم نگرفتم. مدی اینجا پسوند زمان گذشتمونه، یعنی من هنوز تصمیمی ندارم، تصمیم نگرفتم. بریم سراغ ادامه مکالمه در رستوران. گارسون mantarlı. mantar به معنی گارت. mantarlı یعنی با گارت. میگه با گارت o halde در اون وضعیت 4 mevsim ya da Akdeniz deneyin. میگه o halde در اون وضعیت 4 mevsim یعنی 4 فصل، یا هم، یا به معنی همون یاه، دای تنها به معنی همه. میگه یا هم آکدنیز دنین. دنمک به معنی امتحان کردن. میگه امتحان کنید. در ادامه گفته سوزوکلو به معنی با سوسیس. پیزا seviyor musunuz؟ دوست دارید؟ seviyor musunuz؟ دوست دارید؟ خب در ادامه هولیا میگه که evet seviyorum. بله دوست دارم. evet یعنی بله. hayır یعنی نخیر. میگه بله. seviyorum دوست دارم. sevmek دوست داشتن. میگه بله دوست دارم. خب در ادامه گارسون میگه اون زمان 4 mevsim alın. almak یعنی خریدن. alın بخرید. میگه اون زمان پیتزا یا 4 فصل بخرید. خب در ادامه هم هولیا میگه peki 4 mevsim küçük boy olsun lütfen. lütfen رو ننوشته، میتونه میگه لطفاً. اما لطفاً دوماتس olmasın. peki یعنی بسیار خوب باشه. 4 mevsim 4 فصل. küçük boy olsun. küçük boy یعنی سایز متوسط، کوچولو باشه لطفاً. اما لطفاً دوماتس olmasın. لطفاً دوماتس یعنی گوجه فرنگی. olmasın نباشه. olmak یعنی شدن. olmasın نباشه. پس گفته که یه دونه 4 فصل میخوام، سایز کوچیک، گوجه نباشه لطفاً. خب در ادامه گارسون میگه تابی کی یعنی البته که. تابی به معنی البته، کی به معنی همون که. تابی کی البته که içecek olarak. ne alırsınız؟ içecek یعنی نوشیدنی. olarak یعنی به عنوان نوشیدنی. میگه به عنوان نوشیدنی چی میخواید بخرید؟ خب بریم سراغ صفحه بعدی. ادامه مکالمه. اوز میگه bol buzlu ve limonlu birer maden suyu içelim
می hayatım. میگه بول بوزلو. بول یعنی زیاد زیاد. بول بوزلو یعنی با یخ فراوان. بوز به معنای یخ. و لیمونلو با لیمون. بیرر یعنی یه دونه. حالا maden suyu آب معدنی. içelim می hayatım. içmek یعنی نوشیدن. میگه içelim می پسوند سوالی hayatım زندگیم یعنی عزیزم. خب در ادامه هولیا بهش میگه که evet maden suyu iyi fikir ama ben buzsuz alayım lütfen. Evet یعنی بله maden suyu آب معدنی iyi fikir فکر خوبیه iyi یعنی خوب fikir یعنی فکر اما ben buzsuz alayım lütfen. buz یعنی یخ سوز اینجا شکل منفی سازشه buzsuz یعنی بدون یخ alayım lütfen بگیرم لطفاً پس میگه آره آب معدنی فکر خوبیه اما من بدون یخ بگیرم لطفاً خب گفته tatlı ister misiniz شیرینی میخواید دسر میخواید tatlı به معنی شیرینی یا دسر استمک یعنی خواستن می پسوند سوالی سینیز پسوند فاعلی برای شخص سیز خب ادامش هولیا گفته که şimdilik hayır belki yemekten sonra şimdilik şimdi یعنی الان şimdilik یعنی در حال حاضر در حال حاضر hayır نه خیر belki یعنی همون بلکه yemekten sonra yemek معنی غذا میده البته اگه به عنوان فعل بیاد معنی خوردن میده اما اینجا اسمه yemekten sonra تن پسند از ماه بعد از غذا پس میگه در حال حاضر نه خیر بلکه بعد از غذا خب در ادامه پکی افندیم پکی یعنی باشه افندیم آقای محترم خانم محترم در ادامه گفته سیپارشینیز یعنی سفارشتون 15 دقیقه sonra hazır 15 دقیقه بعد حاضره sonra به معنی بعد حاضر هم به معنی حاضره خب در ادامه اوز میگه تشکر ederiz تشکر میکنیم تشکر ederiz خب دوستان این بود مکالمه در رستوران امیدوارم براتون مفید بوده باشه حتمی برای حمایت از ما کانال رو سابسکرایب کنید و لایک هم یادتون نره در ادامه با ویدیوهای جذاب و جدیدی در خدمتتون خواهیم بود